اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جٹ ٹی وی تو سفیان مہربان۔ ناظرین، اج ایک اور نویں ثقافتی ولاگ نال آئے ہاں۔ تے ساڑے نال ٹانگری بہادر فیض پور شریف نی بہت ہی بڑی شخصیت میں آخاں تے او گھٹ لفظ ہن، کیونکہ بابا اس ثقافت نے، ساڑے ٹانگری بہادر نے خاص کری کے، کیونکہ انہاں ثقافت کی اتنا پروان چڑھایا، خاص کری بینی کی۔ تے اور ثقافتی میلے پروگرام جتھا وی ہوئے ہن، چوہدری ساجد صاحب اگے اگے ہونے ہن۔ انہاں ناظرین جیڑی ثقافت کی پروموٹ کیتا، انہاں بازوگیری نا ایک بڑا ہی نام بنایا، بینی نی اکیڈمی بنائی ہے، اور والی بال نی دنیا وچ انہاں 10 سالاں بعد تقریباً ماڑے خیال ہے قدم رکھیا۔ تے انہیں اساں پہلے تے اپنے چینل ویلکم آخنے آں۔ تے السلام علیکم چاچو ساجد۔ وعلیکم السلام سفیان جٹ صاحب، تساں نا جیڑا ٹی وی چینل ہے، میں سب تو پہلے تساں نا شکریہ ادا کرنا کہ تساں اس اپنے علاقے کی پروموٹ کر رہے ہو، اتھے دیاں جیڑیاں ثقافتی کھیلاں انہاں کی اجاگر کری رہے ہو۔ میں تہہ دل نال تساں نا مشکور ہاں اور تساں نا شکریہ ادا کرنا اس حوالے نال کہ تساں جیڑا اپنے علاقے کی، فیض پور شریف کی پروموٹ کری رہے ہو۔ جی بہت شکریہ چاچو۔ تے جس طرح کہ اج اساں اپنے ناظرین کی دسنا چاہنے ہاں کہ تساں ثقافت کی بازوگیری نی دنیا چ ایک اکیڈمی بنانے نا سلسلہ کس طرح شروع کیتا؟ سفیان صاحب، اے ایک لمبی داستان ہے، شاید اس انٹرویو چ وہ نہ مکمل آئی سکے۔ بہرحال میں اس کی تھوڑا جہا شارٹ کرنے ہویا۔ بینی نی دنیا چ اساں نے علاقے چ بڑے بڑے نامور پہلوان گزرے، مطلب اساں تو پہلے وی، اساں نی موجودگی چ وی، جس نا خاص کر تے میں ذکر کراں پہلوان عبدالخالق صاحب مرحوم جناب، جڑے بازوگیری نی دنیا چ ایک انہاں نا بہت بڑا ناں سی۔ اج پورے آزاد کشمیر چ یا کئی پاکستان نے وی اضلاع ایسے ہن کہ جتھے جاؤ تے پہلوان خالق صاحب نا مطلب اکثر اوقات اچھیاں لفظاں چ ذکر ہونا۔ اس تو علاوہ جناب اساں نے تنگدیو نے حاجی ریاست صاحب، انہاں نے والد صاحب، چاچا صاحب، اس طرح نے اور بھی بے شمار لوگ ہن جڑے بازوگیری نے میداناں وچ رہے اور اپنے علاقے نا انہاں ناں روشن کیتا۔ اج کل اللہ پاک نے فضل نال اور فیض پور شریف والے بزرگاں نی نگاہ کرم ہے کہ پہلوان وسیم سمندر ہے جڑا، او ورلڈ چیمپئن ہے اس لے۔ اس بڑے اچھے مقابلے کیتے اور اپنے علاقے نا ناں جڑا اس روشن کیتے آ۔ مطلب اج تساں جتھے بھی لگے جاؤ، اگر انہاں بزرگاں تو بعد بازوگیری نی دنیا چ کسے بندے نا ناں ہے تو او ایک برانڈ ہے پہلوان وسیم سمندر، جڑا اس علاقے نال تعلق رکھنا ہے۔ اور میرے تو پہلے اس کی، پہلوان وسیم سمندر کی پڑاں چ آن والے، اتھے تک پہنچان والے پہلوان افتخار سنیارا صاحب ہن مچھیاڑی والے، جنہاں نیاں بڑیاں محنتاں کاوشاں ہن۔ پہلوان صدیق صاحب ہن ارنو والے، چوئی منشی گجر صاحب ہن ٹھیکریاں والے، اس طرح نے اور بھی حاجی ریاست صاحب ہن تنگدے والے، اس طرح نے بے شمار اساں نے علاقے نے، اس چکسواری ایریے نے، فیض پور شریف نے، جنہاں اس کی اس مقام تک آندا۔ تے اللہ نی ذات اس کی عزتاں تو نوازیا، اس نی اس نے چ محنت اور اس نے بزرگاں نیاں دعاواں شامل حال، تے اللہ پاک اس نے اپنے کرم کیتے ہیں۔ تے اس تو، وسیم تو علاوہ اساں کول چکسواری چ بڑے بڑے اچھے پہلوان، جس نے چ پہلوان تاثب صاحب ہن، پہلوان شکیل صاحب ہن، پہلوان سکندر صاحب ہن، اور نکیاں جوڑاں چ اگر آئی جو قد کاٹھ نے لحاظ نال تے خیر بچے او بھی ٹھیک ٹھاک قداں کاٹھاں والے ہن۔ پہلوان احتشام ہے، پہلوان وقاص ہے، پہلوان ممتاز ہے، پہلوان شیراز ہے، پہلوان حبیب ہے، پہلوان تیمور ہے، پہلوان نومی ہے۔ مطلب اس طرح نے ہن اگر میں ناں شاید گھننا چاہاں تے بہت زیادہ ٹائم بھی تساں نا ویسٹ ہوسی۔ اس واسطے مطلب اے انہاں بچیاں نے سرے پر اس وجہ تو ہتھ رکھے آ کہ اے برائیاں تو بچی تے اس فیلڈ نے اندر رہی تے اپنا، اپنے والدین نا اور اپنے علاقے نا ناں روشن کرن۔ ماشاءاللہ جی، اے ساڑے نال چاچو ساجد موجود ہیں۔ انہاں جسا کہ تساں دسیا کہ پہلوانے ہی آندا، اور چاچو ساجد ایک سوچ ہونی ہے بندے نی کہ اساں ایک کم کرنا ہے۔ تساں اے بینی نی کی ایک ایس جگہ تو اتھے دیاں کھڑنے دیاں کتنا ٹائم لگا؟ سر، میں نہ سمجھنا کوئی شاید ماڑی اتنی محنت ہے۔ اس نے چ سب تو پہلی گل تے یہ ہے کہ انہاں کی بزرگاں نیاں دعاواں پہلواناں کی، اور جڑے میں چند اگے ناں گھندے نا، پہلوان افتخار صاحب، حاجی ریاست صاحب، پہلوان صدیق صاحب، چوئی منشی صاحب، مطلب انہاں لوکاں نیاں میرے تو زیادہ محنتاں۔ مطلب اج شاید کسے وجہ تو انہاں کول ٹائم نہیں، یا مطلب عمر نا بھی ایک تقاضا ہونا ہے، اس لحاظ نال بھی شاید وہ اتنا ٹائم نہیں دے سکنے۔ تے چلو، پہلوان وسیم صاحب نال اساں نی ایک سنگت بھی ہے، سنگت تو علاوہ مطلب وہ علاقے نا بھی ہے۔ اس وجہ تو پھر میں کوشش کیتی ہے کہ انہاں بچیاں کی پروموٹ کراں۔ اور WBA جڑا ایک ادارہ بنیا، ورلڈ بینی ایسوسی ایشن جناب، اس نا انگلینڈ تو، انہاں لوکاں نیاں وی بڑیاں محنتاں۔ ہر سال او لوک اچھنے جناب، انہاں بچیاں کے اپر انعام رکھنے، خرچ کرنے اور انہاں بچیاں کی پروموٹ کرنے، جس نے انہاں نا کوئی ذاتی مفاد میرے خیال چ بظاہر کوئی وی نہیں۔ جی ناظرین، اے چوہدری ساجد صاحب ہوراں اپنے خیال کیتے نے، تے جیڑی WBA بینی ہے نا، اس نے تھرو اے چوہدری ساجد صاحب کم کرائی رہے نے، اور میں تساں یقین دساں کہ فیض پور شریف وچ بازوگیری نا کسے بندے کی اتنا علم نہیں سی کہ پہلوان وسیم ہور بازوگیری پوڑنے سن، اتنا عوام نا انٹرسٹ نہیں سی۔ اے انٹرسٹ پیدا کرنے لے چوہدری ساجد صاحب ہن۔ تے انہاں پوچھنے آں کہ عوام کی تساں اجاگر کس طرح کیتا بازوگیری آلے پاسے؟ نویں پہلوان آندے نے، جس طرح پہلوان وقاص ہوئی گیا، پہلوان احتشام ہوئی گیا، لالے میر حسین ہوراں نے دو بیٹے نے ماشاءاللہ، شراز بٹ صاحب بھی بڑی اچھی بانہہ پوڑنے رہے، ممتاز بٹ صاحب۔ سر، علاقے چ الحمدللہ اساں نے علاقے چ میرے تو پہلے میں، جس طرح میں پہلے اگے ذکر کری چکیا کہ پہلوان خالق صاحب، حاجی ریاست صاحب، انہاں نے بزرگ، انہاں لوکاں نی وجہ تو اس علاقے چ بازوگیری نا ایک پہلے تو بھی شوق موجود ہے۔ اے اس نا کوئی مگی کریڈٹ نہیں، میں سمجھنا کہ جڑے اساں نے علاقے نے بزرگ سن، جڑے اس کھیل چ شروع تو حصہ گھنے رہے، انہاں نیاں دعاواں یا انہاں نیاں محنتاں، اس وجہ تو شاید اللہ نی ذات میرے کولوں بھی مطلب یہ کم گھننا سی، بجائے کہ بچے لوکاں نے بریاں کماں چ لگن تے اس فیلڈ چ آئی گئے۔ بس میں اپنی طرفوں جڑی کوئی خدمت ہوئی سکنی ہے، وہ حاضر میں انہاں واسطے کرنا ہے۔ تے چاچو جان، می یہ گل دسو، تساں والی بال نی دنیا چ آپو کھیلنے رہے ہو، آپو بہت اچھے پلیئر رہے۔ میں ایون بچہ ہونا سا، انہاں کی تکنا رہیا والی بال ڈھانگری بازار کھیلنے ہاں۔ 10 سال تقریباً اے کھیلنے رہے ماڑے خیال ہے۔ تے ہن والی بال نی دنیا چ دوبارہ قدم رکھیا ہے، میچ اگے بھی کراسو یا جاری رکھسو کم؟ سر، جتھے تک والی بال نا تساں ذکر کیتا سفیان صاحب، اے ایک بڑی لمبی کہانی ہے۔ تساں 10 سال دسے، میں تقریباً 26، 27 سال آپوں خود والی بال کھیڈیا۔ اور اساں نی اے جڑا فیض پور شریف نا علاقہ ہے، اج تو تساں 10 سال پچھے لے گئے جاؤ، 12 سال پچھے لے گئے جاؤ، پاکستان نے جتنے نامور پلیئر گزرے، جس نے چ میں چند پلیئراں نا ذکر لازمی کرساں۔ میاں ریاض کلیار صاحب میاں علی نے، اساں نے بڑے پیارے سنگی بھی ہیں، فوجی یونس صاحب، جمشید صاحب کی اللہ انہاں نی مغفرت فرمائے، مظہر اقبال ریمبو صاحب گجرات نے، احمد خان صاحب اج کل وہ کویت ہن، بہت مطلب انہاں والی بال نی دنیا چ ایک اپنا نام کمایا ہے۔ مہر الطاف ملاح، عامر خان، محمد حسین پنڈوال، مطلب کوئی ایسا پلیئر نہیں جڑا اساں نے اس ڈھانگری اچھی تے نہ کھیڈیا ہوئے۔ میں بعد والی بال او رہیا بھی نہیں، مطلب جڑی نیٹ نی ہائٹ ہونی سی، او بھی کافی ساری انہاں پلیئراں اج کل تھلے کری گھندی ہے۔ دووا نمبر اج مطلب اس لے ٹیماں نا ایک معیار ہونا سی کہ ایک ٹیم ایک ٹیماں نے خلاف کھیلنی سی تے کئی کئی زمانے انہاں نے پلیئر آپس چ مکس نہیں سن ہونے۔ اج والی بال ہے جڑا شامی ایک پلیئر ہے، وہ ایک ٹیماں چ کھیلنا ہے، جس نے مخالف کھیلنا، اگلی صبح اس نے نال کھیلنا ہونا۔ کیونکہ ہن ملی بھگت ہے، ہن انویسٹمنٹ ہے، اے پلیئر بننا، مطلب اس پیسے کمانے۔ اس اساں نے دور چ اے بالکل چیزاں نا کوئی تصور ہی نہیں سی۔ میں واحد بندہ آزاد کشمیر چ، شاید ساڑے تو پہلے کوئی اکا دکا پلیئر پاکستان نا کسے علاقے چ آیا ہوئے۔ مکمل ٹیم سرکار میں 92، 93 چ 8 دیہاڑے اتھے رکھی ہے۔ اساں نے چیلنج میچ رہے نا، چوئی بھولا صاحب نے انہاں نال، او کس گما والی ٹیم کھڈانے سن۔ میں 8 دیہاڑے ٹیم اپنے گھر رکھی ہے۔ ایک میچ ہارے ہاں، ست میچ اساں جیتے ہیں۔ ٹھیک ہے، ہن تقریباً 8، 10 سال تو میں، ظاہر ہے عمر بھی ہن 54، 55 سال ہوئی گئی ہے۔ میں ہن ظاہر ہے گراؤنڈ نے قابل تے میں نہ، دل تے اج بھی کرنا کہ میں والی بال کھیڈاں۔ میرا شوق بھی ہے، ذاتی جڑا میرا شوق ہے یا جنون ہے، وہ اسے گیم نال ہی رہیا، والی بال نال۔ تے باقی جناب تکنے اگر کوئی ٹیماں اچھیاں، پھر کل جڑا میچ ہویا، تساں تکیا ون سائیڈڈ ہویا۔ اگر اساں کی دوئے ٹیماں معیار نیاں لبھیاں تے انشاءاللہ میچ ضرور کرواساں۔ اگے بھی کرکٹ ہوئی جائے، اس نے چ بھی بچیاں نی سپورٹس کرساں، مطلب انہاں کی پروموٹ بھی کرساں۔ والی بال ہے، بازو گیری ہے، مطلب اساں نی حد تک جیڑی سپورٹ ہوئی سکنی ہے انشاءاللہ۔ اور میرے نال ایسے بے شمار اساں نے فیض پور شریف نے ایسیاں ہستیاں کہ جڑے کوئی بھی کسے قسم نا بھی اچھی کھیل کوئی پروگرام ہووے تو انہاں سنگیاں طرفوں اعلان ہے چوہدری صاحب کہ تساں یہ شغل کراؤ، جو تعاون آکھسو اساں کرنے واسطے تیار ہاں۔ میں اپنے علاقے نے جڑے لوگ میرے نال تعاون کرنے، میں شاید نہ کہنا تو وہ بھی ٹائم بہت زیادہ چاہینا۔ البتہ ہر بندے کی پتہ، میں انہاں تمام دوستاں نا بھی شکریہ ادا کرنا۔ چاچو، میں گل اے ہے کہ میں سمجھنا انہاں نال زیادتی ہوسی جنہاں ناں نہ گھنو۔ جیڑے بندے تساں نال بینی نال تعاون کرنے نا، انگلینڈ توں یا اتھوں، انہیں کوئی پیغام ہی دینا چاہدا، انہاں نے میں آنا چند ایک بندیاں نے ناں لازمی ہونے چاہیے، کیونکہ ساڑی یوٹیوب آڈینس انہیں تکسی۔ سر، میں WBA جیڑا ادارہ ہے بازوگیری نا، اس نے تے چلو انہاں نے ایک اپنا گروپ بنیا، 30، 35 بندے نے۔ اساں نے علاقے چوں جیڑے مالی معاونت کرن والے بندے نا، جس نے چوں سر فہرست جناب پہلوان افتخار صاحب ہن، ماشاءاللہ۔ راجہ خلیل صاحب ہن، حال مقیم او انگلینڈ ہن، ڈیوزبری ہونے ہن، راجہ سراج صاحب ہن، اساں نے ایک بڑے اچھے دوست ہن، کوٹلی نے ہن، پہلوان واجد صاحب، خود انہاں بڑا عرصہ مطلب او بازوگیری نے اندر رہے۔ اج بھی انہاں ایز اے بھائی کرتے ہیں، انہاں آخیا بھی بھائی جس لے کوئی مقابلہ ہوئے، جو کسے پلیئر پر انعام رکھسو، اساں کی تساں دسنا، اساں اس کی وہ انعام پیشساں۔ اچھا چاچو، میں یہ گل باؤ کہ تساں ساڑے نوجواناں کیا پیغام دینا چاہنے ہو بازوگیری نے حوالے نال یا کھیلاں نے حوالے نال؟ سر، میرے تو پہلے بھی بیشتر بے شمار لوکاں نے انٹرویو ہوئے اور اے فقرہ ہویا کہ جنہاں علاقیاں چ گراؤنڈ آباد ہونے ہیں، انہاں نے ہسپتال ویران ہونے ہیں۔ بلکہ میں اس کی تھوڑا جہا ہور اس طرح کرساں کہ جنہاں علاقیاں چ سپورٹس ہے یا کھیل ہے نا، او گھر بھی آباد ہونے ہیں۔ جنہاں لوکاں نے بچے برائیاں پر یا نشیاں پر لگی پے ہیں، او گھر بھی برباد ہونے ہیں۔ ہسپتال تے ویران ہوسی یا آباد ہوسی، او تے بعد نی گل ہے، ضلع نی گل ہے۔ ہر گھر نی گل ہے کہ جس گھر نا بچہ کوئی برے کمے پر لگسی، او گھر بھی برباد ہے۔ اچھا چاچو، آخر پر ساڑے یو کے نے بھیناں بھراواں کوئی پیغام دینا چاہو، کیونکہ ساڑا سلسلہ یہ ہے کہ میں ڈھانگری بہادر کی نیٹ پر پروموٹ کرنا چاہنا۔ اس نے سلسلے میں ہن اپنا ولاگ ڈیلی شروع کیتے آ، جڑیاں ثقافت کی پروموٹ کرنے نے بندے، انہاں نے میں ولاگ بنائی رہیا اور تساں بھی اج اسے وجہ تو بنایا۔ تو انہیں کوئی یو کے نے بھیناں بھراواں پیغام دینا چاہو؟ یو کے نے بھیناں بھائیاں چ میری اپنی بھی دادکیاں نانکیاں ساری فیملی انگلینڈ چ موجود ہے اور انہاں نال میکی بے حد ہمدردی ہے کہ جس طرح انگلینڈ نے لوگ اساں نے محنت کرنے نا، کاش کہ اساں نے لوگ اتھے رہی تے اتنی محنت کرن تے اساں نے اس علاقے چ بھی غربت نا نام و نشان نہ رہے۔ افسوس اس گل نا کہ اگر اتھے اساں نے علاقے چ بلکہ پورے پاکستان چ اگر ایک بندہ کم کرنا تے باقی سارا پوری مطلب فیملی ہے جڑی اس نے پر ڈیپینڈ کرنی ہے۔ جد کہ انگلینڈ چ اگر 10 بندے ہیں تے 10 نے 10 محنت کرنے، ٹھیک ہے، مطلب اگر چار بندے ہیں تو چارے محنت کرنے۔ اللہ پاک، میں انہاں کی آخنا، اساں نے جڑے یورپ چ لوگ اساں نے تارکین وطن، انہاں واسطے، اوورسیزاں واسطے میری یہ دعا کہ اللہ پاک انہاں کی شاد آباد رکھن اور تا قیامت اللہ پاک انہاں کی سلامت رکھن۔ چاچو، ماڑا آخری سوال ہے کہ تساں کدھر جانا میرپور، کہ جڑے WBA نے گروپ نے مثلاً بازوگیری نا سسٹم ہے، اس کی اگے تساں کتھا تک پہنچانا چاہنے ہو؟ ہر چیز نی سفیان صاحب ایک لمٹ ہے، ہر چیز نی ایک منزل ہے۔ میری یہ کوشش ہے کہ اللہ پاک جتنی دیر تک میکی ساہ عطا کیتے ہے، جو اس کیتے ہے، میں اس نی رضا چ راضی ہاں۔ اساں کول پہلوان وسیم صاحب ہن، او پہلوانی نی آخری سٹیج پر، شاید انہاں نے کوئی ایک دو مقابلے ہور ہون۔ اس تو پچھے جڑی فہرست ہے، انہاں نے شاگرد ہن، شکیل ہے، پہلوان تعصب ہے، وقاص ہے، احتشام ہے، سکندر ہے، شیراز ہن۔ اگر میں جینا رہیے تو کوشش کرساں کہ انہاں نے بھی جڑا ٹارگٹ ہے یا جڑی انہاں نی منزل ہے، انہاں کی اتھے تک پہنچاں۔ میں اگر نہ بھی رہیے تو اے سلسلہ تاں بھی چلنا رہسی، پہلاں بھی چلنا رہیا، ہن بھی چلنا رہسی۔ کوئی انسان بھی حرف آخر کو نہیں کہ اس نے تو بعد کوئی چیز نامکمل ہے۔ اللہ نی ذات کریم ہے، وہ کرم کرن والی ہے۔ ماشاءاللہ جی، اے سن ساڑے نال ناظرین چاچو ساجد۔ اج انہاں نال اساں انٹرویو کیتا، یقین کرسو دلے بڑی خوشی ہوئی ہے۔ انہاں کی میں بابا ثقافت نا لقب دتا، کیونکہ انہاں ساڑی ثقافت کی پروموٹ کیتا، کیونکہ بینی کی انہاں ایک عروج پر کھڑیا ہوا ہے، اور والی بال اور کرکٹ۔ تے میں انہاں کو اجازت چاہنا، سفیان جٹ ٹی وی کی تکنے لے لائک کرو، شیئر کرو، تے اس ساتھ اجازت دیو چاچو ساجد کی تمین جناب۔ مہربانی سر، اللہ حافظ، مہربانی۔